अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। फ़ज़ाइल दुआए गंजुल अर्श। ये दुआ अल्लाह ताला की रहमत का ख़ज़ीना है, क्योंकि ये अल्लाह ताला के किसी बरगुज़ीदा इंसान ने हर जुमले में अल्लाह ताला की ज़ात और सिफ़ात की तारीफ़ को बड़े ख़ूबसूरत अंदाज में सजाया है। सूफिया और औलिया ने इसे रोज़ाना एक मरतबा पढ़ना अपने मामूल में शामिल किए रखा। जो शख्स सुबह बाद नमाज फ़जर या बाद नमाज इशा एक मरतबा इस दुआ को पढ़ने का मामूल बनाएगा, उसकी कमाई में बरकत पैदा हो जाएगी। दस्ते गैब से उसके रिज़्क़ के वसाइल में इजाफ़ा होगा। अगर कोई दुश्मन होगा तो वो ज़लील व ख़वार होगा। मैदान जंग में हो तो कुफ़ार पर गालिब रहेगा। अगर किसी सफ़र पर जाएगा तो आफ़ियत से अपने घर में वापस आएगा। दुआ समाअत फरमाएँ। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल मलिकिल कुद्दूस। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल अज़ीज़िल जब्बार। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानर रऊफ़िर रहीम। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल गफ़ूरिर रहीम। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल करीमिल हकीम। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल क़विय्यिल वफ़िय्य। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल लतीफ़िल ख़बीर। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानस समदिल मअबूद। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल गफ़ूरिल वदूद। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल वकीलिल कफ़ील। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानर रक़ीबिल हफ़ीज़। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानद दाइमिल क़ाइम। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल मुह्यिल मुमीत। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल हय्यिल क़य्यूम। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल ज़ाहिरिल बातिन। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल कबीरिल मुतआल। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल क़ाज़ियल हाजात। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानर रहमानिर रहीम। ला इलाहा इल्लल्लाहु सुब्हान रब्बिल अर्शिल अज़ीम। ला इलाहा इल्लल्लाहु सुब्हान रब्बियल अअला। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल बुरहानिस सुल्तान। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानस समीइल बसीर। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल वाहिदिल क़ह्हार। ला इलाहा इल्लल्लाहु सुब्हानल अलीमिल हकीम। ला
إله إلا الله سبحان الستار الغفار لا إله إلا الله سبحان الرحمن الديان لا إله إلا الله سبحان الكبير الأكبر لا إله إلا الله سبحان العليم العلام لا إله إلا الله سبحان الشافي الكافي لا إله إلا الله سبحان العظيم الباقي لا إله إلا الله سبحان الصمد الأحد لا إله إلا الله سبحان رب الأرض والسماوات لا إله إلا الله سبحان خالق المخلوقات لا إله إلا الله سبحان من خلق الليل والنهار لا إله إلا الله سبحان الخالق الرزاق لا إله إلا الله سبحان الفتاح العليم لا إله إلا الله سبحان العزيز الغني لا إله إلا الله سبحان الغفور الشكور لا إله إلا الله سبحان العظيم العليم لا إله إلا الله سبحان ذي الملك والملكوت لا إله إلا الله سبحان ذي العزة والعظمة لا إله إلا الله سبحان ذي الهيبة والقدرة لا إله إلا الله سبحان ذي الكبرياء والجبروت لا إله إلا الله سبحان الستار العظيم لا إله إلا الله سبحان العالم الغيب لا إله إلا الله سبحان الحميد المجيد لا إله إلا الله سبحان الحكيم القديم لا إله إلا الله سبحان القادر الستار لا إله إلا الله سبحان السميع العليم لا إله إلا الله سبحان الغني العظيم لا إله إلا الله سبحان العلام السلام لا إله إلا الله سبحان الملك النصير لا إله إلا الله سبحان الغني الرحمن لا إله إلا الله سبحان القريب الحسنات لا إله إلا الله سبحان الصبور الستار لا إله إلا الله سبحان الخالق النور لا إله إلا الله سبحان الغني المعجز لا إله إلا الله سبحان الفاضل الشكور لا إله إلا الله سبحان الغني القديم لا إله إلا الله سبحان ذي الجلال المبين لا إله إلا الله سبحان الخالص المخلص
لا إله إلا الله سبحان ذي القوة المتين. لا إله إلا الله إبراهيم خليل الله. لا إله إلا الله إسماعيل ذبيح الله. لا إله إلا الله موسى كليم الله. لا إله إلا الله داود خليفة الله. لا إله إلا الله عيسى روح الله. لا إله إلا الله محمد رسول الله. وصلى الله تعالى على خير خلقه ونور عرشه وزينة فرشه أفضل الأنبياء والمرسلين سيدنا وسندنا وشفيعنا وحبيبنا ومولانا محمد وعلى آله وأصحابه وأهل بيته وأزواجه وذرياته أجمعين برحمتك يا أرحم الراحمين. أنت وليي في الدنيا والآخرة، توفني مسلما وألحقني بالصالحين.